یہ تھے محترم یحییٰ عمیر صاحب جو حمد باری تعالیٰ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سنا رہے تھے، اور آخر میں شعر اہل حدیث حضرت مولانا منظور احمد صاحب کے بارے میں اپنا کلام سنا رہے تھے۔ اللہ تعالیٰ کی بارگاہ میں پچھلی رات کا پہر ہے، ہم دعا گو ہیں کہ اللہ حضرت کے علم و فضل میں اضافہ فرمائے اور علماء اہل حدیث کی حفاظت فرمائے، اور اللہ سے یہ بھی دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ اس ادارے کو رہتی دنیا تک آباد فرمائے۔ اے خدا ای جامعہ قائم بدار، فیض ای جاری شوت لیل و نہار۔ اللہ تعالیٰ جامعہ مدنیہ کا فیض عام فرما دے، اور یہاں سے پڑھ کے نکلنے والے حفاظ قراء اور علماء جو ہیں وہ بے شک حضرت مولانا سردار علی سردار صاحب کے لیے صدقہ جاریہ ہیں۔ اللہ حضرت کا یہ صدقہ جاریہ تا قیامت آباد رکھے۔ محترم جناب عبدالحسیب حسن صاحب، نائب ناظم مرکزی جمعیت اہل حدیث ضلع اکاڑا، ہماری اس محفل میں تشریف لائے ہیں، ہم ان کو خوش آمدید کہتے ہیں، اہلاً سہلاً مرحبا کہتے ہیں۔ اللہ تعالیٰ آپ کا آنا بھی اپنی بارگاہ میں قبول فرمائے۔ بلا تاخیر میں خطاب کے لیے دعوت دینے والا ہوں رئیس الوائزین شیر پنجاب حضرت العلام حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ سبحانہ وتعالی۔ میں ملتمس ہوں کہ حضرت تشریف لائیں اور قرآن و سنت کی روشنی میں اپنے خیالات کا اظہار فرمائیں۔ ان کی آمد سے قبل تکبیر کا نعرہ بلند کیجئے، عظمت مصطفیٰ کا نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر۔ اینج نہیں بھائی، دلیرا مانگا اور شیرا طرح نعرہ لگاؤ۔ حضرت شیر پنجاب نے اہل حدیثاں دے اندر پہلے شیر پنجاب دا لقب ملیا سی، شیخ الاسلام حضرت مولانا ثناء اللہ عمر سری رحمت اللہ تعالیٰ علیہ انہاں نو شیر پنجاب کہندے سن، بعد اندر حضرت دا لقب ہے شیر پنجاب۔ آمد شیر پنجاب دی ہے تے نعرہ بھی شیرا طرح لگاؤ، ہاتھ اٹھا کے نعرہ لگاؤ، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، تاج و تخت ختم نبوت، عظمت صحابہ، مسلک حق اہل حدیث، علماء اہل حدیث، شیر پنجاب مولانا منظور احمد صاحب۔ اکبر کبیرہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان ھذا القرآن یهدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لہم اجرا کبیرا۔ سامعین محترم، سید ضیاء اللہ شاہ صاحب بخاری قاری محمد حنیف ربانی صاحب خطابات فرما چکے نے، اور حافظ رضا اللہ صاحب مہمان خصوصی چند کلمات ادا فرما چکے نے، اور انشاءاللہ الرحمن میرے تو بعد قاری بنیامین عابد صاحب اور مولانا ناصر مدنی صاحب انشاءاللہ خطابات فرمان والے نے۔ جامعہ مدنیہ دار القرآن پاک پتن دی اے عظیم الشان قرآن کانفرنس، جس دے اندر اللہ دے فضل و کرم دے نال ہر سال تعداد دے اندر بھی اضافہ ہوندا جا رہا ہے، اور اس کانفرنس دے اثرات دے اندر بھی اضافہ ہوندا جا رہا ہے، اور الحمدللہ لوگاں دی اصلاح ہوندی جا رہی ہے، اور خاندانہ دے خاندانہ دا عقیدہ جڑا درست ہوندا جا رہا ہے، اور الحمدللہ بچے لوگ قرآن پاک پڑھنے واسطے اتھے داخل کروا رہے نے، اور اللہ دی خاص رحمت اور فضل ہے حضرت مولانا سردار علی سردار صاحب، انہاں دا اخلاق ایسا ہے، میں ایویں نہیں انہاں دا نام رکھیا، مولانا سردار علی سردار شربت دل بہار، میں انہاں دا نام شربت دل بہار رکھیا ہے، بلکہ یہ اللہ دا خاص فضل ہے۔ اخلاق بڑی وڈی نعمت ہے اور اخلاق بڑی وڈی دولت ہے۔ میرے عزیزوں اور بھائیو، میں انہوں مبارک دین واسطے آیا، اور جناب
حافظ ساجد پٹی صاحب، قاری عبد التواب پٹی صاحب، الحمدللہ بابر پٹی صاحب اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان اور ڈاکٹر ریاض صاحب، ماشاءاللہ ساری اے تحصیل اور سارا ضلع اور سارا شہر سارا علاقہ مبارک دا حقدار ہے۔ میں دیکھ رہا کہ اجتماع ہر سال بڑھتا جا رہا ہے، ودھتا جا رہا ہے اور چمکتا جا رہا ہے، دمکتا جا رہا ہے اور محبت اور پیار دے اندر اضافہ ہوتا جا رہا ہے۔ ایک دعا کر دیو سارے مل کے، اللہ اس مرکز نو مزید اللہ ترقی عطا فرمائے۔ میں انشاءاللہ الرحمان چند باتاں تہاڈے گوش گزار کرنی نے۔ قرآن اور صاحب قرآن، اللہ کریم نے اس قرآن نو کتنی عظمت عطا فرمائی ہے۔ لے بھی ساؤنڈ والیا بیلیا، آ جڑی ٹھک ٹھک دی آواز آندی ہے نا، یہ نہیں آنی چاہیے۔ بیس بند کر کے نا، تو میری پتری ذرا تھوڑی جی ایکو کھول دے، بریک جی آواز ہوئے، جزاکم اللہ تعالیٰ، اللہ تینوں اس دا بڑا اجر دے گا۔ ان ھذا القرآن، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ فرمایا جڑا قرآن ہے نا، یہ سیدھا رستہ دستا ہے، صحیح رستہ دستا ہے، بڑی پیاری سڑک دستا ہے، بڑا پیارا رستہ دستا ہے۔ تے فرمایا ویبشر المؤمنین، اور مومنہ واسطے بہت بڑی خوشخبری سناندا ہے۔ اگے اللہ کریم نے ذکر فرمایا مومنہ دا، وہ کون نے؟ الذین یعملون الصالحات، او لوگ جڑے اچھے عمل کردے نے، چنگے کام کردے نے، ان لہم اجرا کبیرا، انہاں واسطے میں بہت بڑا اجر رکھیا ہے، بہت بڑا اجر، کیونکہ ساڈا اللہ کبیر ہے۔ صدقے جاواں اجر بھی کبیر عطا کردا ہے، ساڈا اللہ مہربان ہے، ساڈا اللہ قدردان ہے، ساڈا اللہ عظیم الشان ہے۔ اور اس دے نام دے نعرے لگایا کرو، وہ دا تذکرہ کریا کرو، وہ دی عظمت نو بیان کریا کرو۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، الفاظ نبی علیہ السلام دی ذات پاک نے دسے نے، پھر سن لو، پاک پیغمبر علیہ السلام نے جڑے الفاظ مبارک اپنی زبان پاک وچ ادا فرمائے، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اللہ دے نام دے نعرے لگایا کرو، نعرہ تسبیح سبحان اللہ، نعرہ تحمید الحمد للہ، نعرہ توحید لا الہ الا اللہ، نعرہ تکبیر۔ میں صدقے جاواں دے نام دے نعرے لایا کرو، مل مالک تہانوں بڑی عزت عطا فرمائے گا۔ اور میرے ایک یار نے جملہ دسیا ہے، میرا دل باغ باغ ہو گیا ہے، کہندا مولانا صاحب یہ جملے پھر دہرا دیو۔ میرے دوستو، آ دنیا دیاں سرکاراں تے درباراں تے خانقاہاں دا یہ طریقے کار ہے۔ جی کتھوں آئے ہو؟ میں فلانی جگہ تو آیا۔ کی لے کے آئے ہو؟ جی کچھ بھی نہیں لے کے آیا۔ لین کی آئے ہو؟ جی میں اتھے حاجت واسطے آیا، ضرورت واسطے آیا۔ اور ملنگ کی کہندے نے؟ استاد جی آواز سیٹ کرو، یہ ملنگ کی کہندے نے؟ ملنگ کہندے نے کچھ لے کر آؤ گے تو کچھ لے کر جاؤ گے، اگر کچھ نہیں لے کر آؤ گے، یہاں سے کچھ نہیں لے کر جاؤ گے۔ اللہ میں تیرے دربار تو صدقے، میں تیری محبت تو صدقے، میں تیرے پیار تو صدقے، میں تیری عطا تو صدقے، میں تیری وفا تو صدقے، میں تیری عزت تو صدقے، میں تیرے وقار تو صدقے، میں تیرے جلال تو صدقے، میں تیرے کمال تو صدقے، کہ آسمان والا سونا کہہ رہا ہے میرے در تے خالی ہاتھ آؤ، میرے در تو سب کچھ لے کے چلے جاؤ۔ اسی یار
सारे की आवाज़ सैट करा, मेरी बेस बंद करके दी आवाज़ याया कितने वे याया दस उस्तादरन। मेरे दोस्तों गौर करना जरा, मालक दे दर ते आओ, खालक दे दर ते आओ, जड़ी बात थोड़े को शुदार करना चाहना। अल्लाह पाक ने इस कुरान की फजीलत नु बयान फरमाया, फिर सुन लो जरा आयत कुरान पाक दी, इन्ना हादल कुरान यहदी लिल्लती अक्वम व युबशिरुल मुमिनीन। फरमाया अल्लज़ीना यअमलूना स्वालिहात, अल्लज़ीना यअमलूना स्वालिहात अन्न लहुम अजरन कबीरा। ये है कुरान, हुण सुन लो साहबे कुरान दे बारे। खालके कायनात ने ऐलान फरमाया, रब्बुल आलमीन फरमांदे ने, अल्लाह का मुला हाकिमीन दा कुरान, रब्बे जुल जलाल ने फरमाया, या अय्युहन नबीयो इन्ना अरसलनाका शाहिदन व मुबशिरन व नज़ीरा व दाइयन इलल्लाह बिइज़्निही व सिराजम मुनीरा। इस तो अगले अल्फाज, व बशिरिल मुमिनीन बे अन्न लहुम मिनल्लाह फजलन कबीरा। उची आवाज न मिलके कहो सुभान। मैं अगर तुहानू गल सुनाना चाहना, हाफिज सलमान साहब हाफिज सलमान साहब हाफिज सलमान रबानी साहब, मौलाना याहिया उमर साहब, उलमाए किराम दे खिताबात दी तईद दे अंदर एक गल सुनाना चाहना, जिन्होंने कुरान मनिया, जिन्होंने पाक पैगंबर अली सलाम दा फरमान पाक मनिया। मैं सदके जावा हसनैन दे नाने नाल जिन्ना पक्या लाइया ने, मेरे पाक पैगंबर अल इस्लाम दा जिन्ना हया कीता, जिन्ना कुरान दा एहतराम कीता, जिन्ना पाक पैगंबर अल इस्लाम नाल वफा कीती, तौहीद नाल वफा कीती, हसनैन दे नाने नाल जिन्ना पक्या लाइया ने, सौ रब दी जग अंदर उन्हां इज्जतां पाइया ने, सौ रब दी जग अंदर उन्हें इज्जत पाइया ने। खुदा वास्ते उस्ताद जी सही करो, इनू अल्लाह दा वास्ते ही तो जो फरमाना जरा, हसनैन दे नाने नाल जिन्ना पक्या लाइया ने, सौ रब दी जग अंदर उन्हें इज्जत पाइया ने, मक्के दियां दाइयां दे हिस्से विच नहीं आईया, मक्के दियां दाइयां दे हिस्से विच नहीं आईया, जो दाई हलीमा ने लोगो अजमत पाइया ने। ते तड़प जाओ परवाने हो, तड़प जाओ, सोने दियां जुल्फां दी की सिफत बयान करा, सोने दियां आका दियां मक्की दियां मदनी दियां, सोने दियां जुल्फां दी की सिफत बयान करा, खुद रब सच्चे लोको जिदियां कसमां चाहियां ने। ओ लोगो आओ, खुदा परवाने ने नारा मारे है, तुसा गल आई गई कर छड़ी है, बुड्डो सुडो मारो जी, मेरे दोस्तों तवजो फरमाना, मेरे पाक पैगंबर अलैहि सलाम कुरान और साहिबे कुरान तवजो फरमाया, जरा कुरान दी वारी आई, रब्बे कायनात ने फरमाया, सुबहान फरमाया अल्लाह करीम ने, तबारक अल्लज़ी नज़ल फुरकान। मेरा दिल करदा है मैं तुहानू रब दे कुरान दियां आयात मालक दे फजलो करम दे नाल सुनावा, सुबहान अल्लज़ी फरमाया, तबारक अल्लज़ी बियदे तबारक अल्लज़ी नज़ल फुरकान अला अब्दिही लियकून लिलआलमीन नज़ीरा। यह कुरान, फिर सुन लो,
قرآن پاک دے بارے پھر الفاظ سننا قرآن پاک دے آیت قرآن پاک دی آیت تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا فرمایا بابرکت ذات جس نے فرقان نو نازل کیتا ہے اپنے پیارے بندے محمد بولو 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 صلی اللہ علیہ وآلہ وسلم تے صدقے جاواں جدوں صاحب قرآن دی واری آئی اے تے قرآن ہے نا صاحب قرآن دی واری آئی سبحان الذی اسرا بعبدہ صدقے جاواں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اور ہن سنیا جے صدقے جاواں قرآن دے بارے خالق کائنات نے اس قرآن پاک دے بارے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین صدقے جاواں جدو صاحب قرآن دی واری آئی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما فرمایا لوگوں سنو قرآن آخری کتاب ہے مصطفیٰ میرا سونا آخری نبی ہے تائیں تے منظور اج پاک پتن دے اندر اعلان کرنا چاہندا ہے ختم نبوت دا سالار آیا گرج جاؤ پھر کہو سبحان اللہ ذرا تڑپ کے مل کے کہو سبحان اللہ ترجمہ سنان لگا تو انو ترجمہ ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا ہن بعد وچ نبی جگ تے آ کوئی نہیں سکدا نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا میں صدقے پاک پیغمبر علیہ السلام دی عظمت تو گل سن والی جے پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا نبی جی دی عظمت نو پا کوئی نہیں سکدا تے گل سنو تڑپ جاؤ میرے دوستو بزرگو عزیز بھائیو شہادت دی انگلی میرے پیر وانگو شہادت دی انگلی میرے پیر وانگو شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے اسمان ول تیر وانگو کمر کر کے ٹکڑے دکھا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا نبی جی دی عزت نو پا کوئی نہیں سکدا او گل سنو او جویں اس گل وچ شک کوئی نہیں اے جامعہ مدنیہ ہے جویں اس گل شک کوئی نہیں اے دار القرآن ہے جویں اس گل شک کوئی نہیں اے محلہ خان پورے دھیان نال سن لو جویں اس گل چ شک کوئی نہیں اے مدرسہ لینو پارے اللہ دی قسم اے گل اس تو بھی زیادہ سچی ہے او دے بیڑا پارے جڑا محمد عربی دا تابع دار ہے سارے مل کے کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ سنو قرآن پاک دے بارے رب کائنات نے فرمایا
وَإِن كُنْتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ. خالق کائنات نے فرمایا قرآن جیسی کوئی صورت بنا کے وخا دیو, قرآن جیسی کوئی صورت بنا کے وخا دیو. پر جدوں پاک پیغمبر علیہ السلام دیواری آئی, سید کائنات دیواری آئی, محمد عربی دیواری آئی صلی اللہ علیہ وآلہ وسلم, آسمان تو آواز آندی ہے قرآن جیسی کوئی صورت بنا نہیں سکدا, تے صاحب قرآن دے مکھڑے جیسی کوئی صورت دکھا نہیں سکدا. ایسا سونا مکھڑا وزوہا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولا ولسوف یعطیک ربک فترضا الم یجدک یتیما فآوا ووجدک ضالا فہدا. اور بچپن ہی ایسا سونا ہے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا, آنکھیں حلیمہ لوری میں سننیاں, تہاڈی آواز آئے گی تے سناواں گا اچھی کہو سبحان اللہ. صاحب قرآن دیا کیا باتاں نے, آنکھیں حلیمہ لوری میں سننیاں تو سونجا سونا جھولا میں جھلنیاں, تو سونجا سونا جھولا میں جھلنیاں, میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے, انگلی پکڑ کے چل ہولے ہولے, چا پیر سونا تے میں چال وینیاں. حلیمہ سعدیہ سلام اللہ علیہا دے پیار محبت جذبات دا اظہار تے آنل سننا لا, غور کرے ذرا میرے دوستو, نہیں لوڑ دیوا بالن دی مینو جدوں لوڑ پیندی چانن دی مینو, اید مکھ تو زلفا جٹ چا ہٹنیاں, تو سونجا سونا جھولا میں جھلنیاں. میں صدقے او کی پیا کرنا ہے, صلی اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے دوستو غور کرنا ذرا سننا, قرآن دی واری آئی, رب کائنات نے فرمایا کل ان اجتمعت الانس والجن. میرا دل کر جائے میں قرآن پاک اللہ دی توفیق و دی رحمت دے نال سنا دیاں. ساڈے مہمان خصوصی شیخ عبد الستار العاصم سعودی عرب تو تشریف فرما, ساڈی جند جان حافظ رضا اللہ صاحب شارجہ سٹی والے تشریف فرما, علماء کرام میرے بھائی جان بلال صاحب, حضرت مولانا سردار علی سردار صاحب, میرے دوستو قراء اور حفاظ شعراء اور معزز سامعین کرام دی موجودگی, قرآن پڑھا رب دی رحمت نال. کل ان اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضہم لبعض ظہیرا. فرمایا جن اور انسان کٹھے ہو جان قرآن دی مثل نہیں بنا سکتے, قرآن دی مثل نہیں لیا سکتے, قرآن جیسا کلام نہیں بنا سکتے. پر میں صدقے جاواں جدو پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دیواری آئی, سنو رب دا قرآن, قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. میرے عزیزوں
اور بھائیوں میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی قرآن بھی آلہ صاحب قرآن بھی آلہ قرآن دی واری آئی نا تے رب ذوالجلال نے فرمایا اللہ کریم فرما دے وَإِذَا قُرِئَ الْقُرْآنِ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اور جب صاحب قرآن دی واری آئی پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے قرآن پاک پڑھیا اور جنہاں نے قرآن پاک سنیا سنو پھر کی نقشہ بنیا قُلْ اُوحِيَ إِلَيَّ أَنَّهُ اسْتَمَعَ نَفَرٌ مِّنَ الْجِنِّ فَقَالُوا إِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا يَهْدِي إِلَى الرُّشْدِ فَآمَنَّا بِهِ وَلَن نُّشْرِكَ بِرَبِّنَا میرے مصطفیٰ علیہ السلام نے قرآن پڑھیا جنہ نے قرآن سنیا جن کہن لگے اساں قرآن تے ایمان لے آندا ہے اج دے بعد اساں شرک نہیں کرنا جڑا قرآن دلوں پڑھ لیندا ہے جڑا قرآن نو سمجھ لیندا ہے سارے مل کے بولو شرک کردا ایک دعا کر دیو ہم مل کے سارے اللہ سارے انو شرک دے کولو بچائے اور اہل حدیث دی دعوت تے غور کرو نہ ساڈے نال لڑیا کرو نہ مقابلے کریا کرو نہ ساڈے بارے غلط قسم دے منصوبے بنایا کرو نہ ساڈے بارے زبان چلایا کرو اہل حدیث خیر خائی کردا اے تے کیوں پھر میں کیا کہاں کیوں نہ اس بات دی دعوت دیاں یاری دیلوں دیلوں رب نال جوڑ بندیا بوا پرور دی گار دا نہ چھوڑ بندیا او دے دار اتے توں او دے دار اتے توں کدی آیا ہی نہیں پیار پرور دیگار نال پایا ہی نہیں بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا بوا پرور دیگار دانا چھوڑ بندیا تے غور نال سنیا جے پروانے ہو غور نال سن لے میرے اعلان نو سینے نال لال ہے حدیث تے قرآن نو غور نال سن لے میرے اعلان نو سینے نال لال ہے حدیث تے قرآن نو تینوں آخدہ منظور کمزور بندیا بوا پرور دیگار دا نہ چھوڑ بندیا پیدا کیتی رب نے ساری کائنات سب نالو والا سونے مدنی دی ذات ساڈے پیر جیا بدر منیر جیا ساڈے پیر جیا نہیں کوئی ہور بندیا بوا پرور دیگار دا نہ چھوڑ بندیا اور مجھے علامہ شہید کے الفاظ یاد آئے میں اپنے برادرم عزیزم محترم مکرم مولانا سردار علی سردار کی موجودگی میں کھل کے یہ بات کہنا چاہتا ہوں علامہ شہید کے الفاظ یاد آئے ایک ہمارے پاس سر ہے ایک ہمارے پاس دل ہے سر ہم نے رب ذوالجلال کو دے دیا ہے دل آمینہ کے لال کو دے دیا میرے دوستو اور عزیزو میں بار بار درخواست کراں گا بار بار گزارش کراں گا آؤ رب دے قرآن دی واری آئی سنو قرآن انا نحنو نزلنا الذکر و انا له لحافظون فرمایا قرآن نو اسا نازل کیتا ہے اسی ہی حفاظت کران گے اسی ہی حفاظت کران گے اور میں صدقے جاواں جدوں صاحب قرآن دی واری آئی رب کائنات نے فرمایا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتا واللہ یعصمک من الناس سونے ہو حفاظت بھی میں کائنات دا رب کراں گا اگے سنیا ذرا قرآن دی واری آئی شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدى للناس وبینات من الہدى والفرقان
فرمایا قرآن جیڑا ہے رمضان دے اندر میں نازل فرمایا ہے. اللہ جی صاحب قرآن دے بارے بھی دسو. فرمایا صاحب قرآن نو میں ربیع الاول وچ پیدا فرمایا ہے. مل کے کہو سبحان اللہ. رمضان بھی آلہ ربیع الاول بھی آلہ تے پھر ترجمہ ہو جائے. میں تواڈے حکم دی تعمیل کرنا چاہنا. تڑپ جاؤ. سانوں دسیا دسیا سانوں دسیا زمین آسمان نے سونے نبی دیاں اچیاں شان نے. رب نے سونے نو رب نے سونے نو آخر تے کلایا ہے اور نبی نہ کوئی بنایا ہے. من لے آ یارو سب مسلمان نے سونے نبی دیاں اچیاں شان نے. ساڈا پیر سب تو نرالا ہے سونا کالی کملی والا ہے. گواہی دے رہی پنج ازانا نے سونے نبی دیاں اچیاں شان نے. ساڈے نال لڑیا نہ کرو. ساڈے کول لڑن دا ٹائم نہیں. مولانا عبداللہ انصار صاحب فرمایا کردے نے. میں ایک بندے نے آخیا نماز پڑھیا کر. کہندا میرے کول سر کھڑکن نو ٹائم نہیں. میں کہیا اس طرح فرا چھڑ. اس طرح فرا چھڑ. ساڈے کول لڑائی دا ٹائم نہیں. نہ ساڈے نال لڑیا کرو نہ ساڈے بارے گلاں کریا کرو. مولانا سردار علی سردار صاحب میں ایتھے ایک گل کرنا چاہنا. توجہ فرمایا جی. رب دا خاص فضل ہے. مالک نے سانوں قرآن عطا فرمایا. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا فرمان عطا فرمایا. سنو نا قرآن دی واری آئی. رب کائنات نے فرمایا وننزل من القرآن ما هو شفاء ورحمة. قرآن شفا ہے قرآن رحمت ہے. پر جدو پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دی واری آئی وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ نے سونے نو رحمت للعالمین بنایا. اگے سنو ذرا قرآن دے اندر شفا. اوے پتر تو جو فرمانا ذرا قرآن دے اندر شفا ہے کہ صاحب قرآن دے لب مبارک چی شفا ہے. آواز نہیں آئی بولو. چھوٹیاں مشیناں بول دیاں نے وڈیاں مشیناں بولو. لب لگیا تے پیڑاں مکیاں. پاک پیغمبر علیہ السلام صاحب قرآن علیہ السلام دی گل کرنا پیا. لب لگیا دھیان کرنا. حافظ رضا اللہ صاحب شیخ عبد الستار عاصم صاحب گل سننے والی جی. لب لگیا تے پیڑا مکیاں نے جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے. کیا باتاں نے لب دی تاثیر دیاں. کیا شانہ بدرے منیر دیاں. کیا شانہ بدرے منیر دیاں. انہاں دے قدماں پاکاں تو میں پگواراں. صرف پاگی نہیں سارا جگواراں. انہاں دے قدماں پاکاں تو میں پگواراں. سونے دے قدماں پاکاں تو میں پگواراں. صرف پاگی نہیں سارا جگواراں. کیا عظمت شیماں دے ویر دیاں. کیا شانہ وہابیاں دے پیر دیاں. میرے انتہائی بزرگوں اور دوستوں عزیزوں میرے پاک پیغمبر تے جیڑا قرآن اللہ سبحانہ ہوا تعالی دی ذات پاک نے نازل فرمایا. سنو کس رات دے اندر کس رات دے اندر آیا. بسم اللہ الرحمن الرحیم. انا انزلناہ فی لیلۃ القدر.
وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِنْ أَلْفِ شَهْرٍ پر صدقے جاواں جدو پاک پیغمبر علیہ السلام دیواری آئی سنو قرآن صاحب قرآن دیواری آئی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا میرے دوستو اور عزیزو میں ایک گل ہور بھی ایتھے قرآن نے چند گلاں بیان فرمائیاں کس انداز نال نبیاں دا تذکرہ اور مریم صدیقہ دا تذکرہ ذرا سننا پھر پاک پیغمبر علیہ السلام دے تذکرے دا انداز کیسا سنیا جی ذرا وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا اور جناب ابراہیم دی واری آئی وذکر فی الکتاب ابراہیم انہو کانا صدیقا نبیا حضرت موسیٰ علیہ السلام دی واری آئی وذکر فی الکتاب موسیٰ انہو کانا مخلصا وکانا رسولا نبیا حضرت اسماعیل علیہ السلام دی واری آئی وذکر فی الکتاب اسماعیل انہو کانا صادق الوعد وکانا رسولا نبیا وکانا یامر اہلہ بالصلاۃ والزکاۃ وکانا عند ربہ مرضیا وہ کتے مدنی تے نہیں آ گیا اوئے بیٹھو تھلے وہ مدنی آ گیا مجمع پانی آ گیا لیڈیز اینڈ جینٹس مین مدنی آ گیا جے ان قریب انشاءاللہ میری پتری دا خطاب ہون والا ہے توجہ فرماؤ شیر پڑھنا ہے سندھی وچ بول جی او میں اپنے بیلی او میں بہت ہی گل نہیں کردا مدنی میرا پتر آ گیا ہے ہن میں ایک گل ایتھے کرن لگا ا تینا چوں کوئی ہو گیا بس کوئی گل کوئی گل نہیں اے بھی قرآن پڑھنا ہے ماشاءاللہ حضرت توجہ فرماؤ بابا جی بس ماشاءاللہ قاری نوید الحسن لکھوی صاحب قاری القرآن قاری نوید الحسن لکھوی صاحب اور خطیب اسلام مولانا ناصر مدنی صاحب لو میں تو ایک اور ایتھے گل سناواں آ تینا چوں مولویاں نے رولا بڑا پایا ہے مدنی کی کردا ہے جی مدنی کی کردا ہے جی مدنی کی کردا ہے لے مدنی نے جو کچھ کرنا ہے نا ਤੁਹਾਨੂੰ ਹੁਣੇ ਹੀ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏਗਾ ਤੇ ਜਿਹੜਾ ਤੁਸਾਂ ਰੌਲਾ ਪਾਏ ਆ ਨਾ ਜ਼ਰਾ ਮਦਨੀ ਦੇ ਬਾਅਦ ਮੈਨੂੰ ਉਹ ਕੁਛ ਕਰਕੇ ਵਿਖਾਓ ਜੋ ਮਦਨੀ ਬਿਆਨ ਕਰਦਾ ਏ ਮਜਮਾ ਜਿਹੜਾ ਹੈ ਬੇਸ਼ੁਮਾਰ ਹੁੰਦਾ ਹੈ ਮਦਨੀ ਦੇ ਇੰਤਜ਼ਾਰ 'ਚ ਹੁੰਦਾ ਹੈ ਮਦਨੀ ਆ ਗਿਆ ਮਦਨੀ ਆ ਗਿਆ ਮਦਨੀ ਆ ਗਿਆ ਮਦਨੀ ਆਏ ਤੇ ਮਜਮਾ ਹੀ ਮਜਮਾ ਤੁਹਾਡਾ ਖਿਤਾਬ ਹੋਏ ਤੇ ਅੱਗੇ 200 ਬੰਦਾ 250 ਬੰਦਾ ਤੁਹਾਡੇ ਵਾਰੀ 200 ਜਾਂ 4 مدنی مدنی واری بے شمار اے مالک دا کرم اے جنوں پسند کرے دعا کرو اللہ مدنی دی اصلاح فرمائے تے جیڑیاں کوئی کمیاں کمزوریاں نے دور فرمائے لوکاں دے دلاں وچ محبت ہور پائے قرآن و حدیث دا مبلغ بنائے مل کے آکھو آمین تہاڈی آواز نہیں آ رہی اچھی کہو ادھر جائیے نا سیالکوٹ وال تے پتہ کی کہندے نے مدنی آ گیا تے مدنی آیا تھا وہ نہ آیا تھا اگر کتنے چھپایا تھا اگر بخاؤ سانو کتنے چھپایا تھا مدنی آیا تھا ادھر ٹولا کوئی آگے مدنی ہم آئے تھے نا اگر جی پتہ نہیں آئے تھے کہ نہیں آئے تھے اگر جی یوسف پسروری آیا تھا مولی منظور آیا تھا اور مولانا نیف ربانی آیا تھا اس کے چھڈو جی باقی تو نہ لو مدنی ہم آئے تھے کہ نہیں آئے ہوں یہ مالک دی مرضی ہے مولوی ہو تمہیں ہوں مدنی تو بعد کوئی نہ سنے تو پھر تسی چوہے مار گولیاں کھا کے مر جاؤ جنوں اللہ عزت دے
जिन्हों रब शान दे असद नहीं करना चाहिए। जालिका फजलुल्लाह साजिद पट्टी साहब गल सुन वाली जे जिन्हों अल्लाह इज्जत अता करे जिदे जिदे जिदा प्यार लोगों के दिल पाए मालक की मर्जी है ना कोई मंसूर दे वस की बात है ना सरदार अली सरदार साहब के वस की बात है ना रजाउल्ला साहब के वस की बात है ना अब्दुल सतार साहब के वस की बात है। मैनू काबा दे रब की कसम है ये सतार का फैसला गफार का फैसला आहद का फैसला समद का फैसला है सदके जावां ये सोने गफूर का फैसला है कहो सुभान अल्लाह। मेरे यार दा आर्डर पता की कहिंदा सिंधी विच बोलिया पंजाबी विच बोल पश्तो विच बोलिया दवाबी विच बोल हिंदी विच बोलिया बंगाली विच बोल चीनी या मलाई पुर्तगाली विच बोल बोल अंग्रेजी भावे फारसी च बोल उर्दू सराकी या बनारसी च बोल सारे आंदी अल्लाह ही बई सारे आंदी अल्लाह ही सारे आंदी अल्लाह ही सारे आंदी अल्लाह ही पुकार सुनदा वारों वारी नहीं हो इको वार सुनदा ओ कहिंदा नहीं हो ठहर जाओ कसूर वाले हो तुसी पहला बोलो पसरूर वाले हो खाकी नारी चुप बोलो नूर वाले हो ना हो आखे नेड़े आजो दूर वाले हो ना लैण ना कितार ना तू तकरार ना वेला मखसूस ना मंगल एतवार ओनू जदों भी पुकारो ओनू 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 जदों भी पुकारो ओ पुकार सुनदा सत्तार ते गफार ओ जब्बार सुनदा इको टाइम ते सारिया दिया सुन वाला कौन और एक मेरी दोस्त होर गल सुन लो कुरान सीधा रस्ता दसदा है कुरान सीधा रस्ता दस ते पाक पैगंबर अलैहि सलाम दी जात पाक ने मैं सदके जावा सोना सीधा राह विखांदा है कुरान सुनना जरा अल्लाह पाक दा कुरान वकज़ालिका औहैना इलैका रूहम मिन अमरिना मा कुंत तदरी मल किताब वलल ईमान वलाकिन जालना हो नूरन नहदी बेही मन नशाओ मिन इबादेना वइन्नक लतहदी इला सिरातिम मुस्तकीम सिरातिल्लाहिल्लज़ी लहू मा फिस्समावाति वमा फिल्अर्ज अला इलल्लाहि तसीरुल उमूर पाक पैगंबर अलैहि सलाम सीधे राह की रहनुमाई करते ने लोगो सीधे राह ते आओ सीधे राह ते चलो ऐ है जन्नत का रस्ता। और मेरे दोस्तों मैं जिहड़ी गल तुहानू सुना रहा सां बाबा जी फरमा रहे सन कि कुरान पढ़िया जा रहा तो जो फरमाना जरा सदके जावा वज़कुर फिल किताब इदरीस इन्नहू काना सिद्दीकन नबिया वरफ़नाहु मकानन अलिया जरा गूंज पाओ हाँ सुभान अल्लाह दी फिर अगे मैं तुहानू गल सुनाव भाई बेलिया तू ऐ लैट ना चला लैट ना लैट बंद हजरात तू जो फरमाना मेरे वाल तू जो फरमाओ मेरे दोस्तों ध्यान करना जरा जो नबी ने सलाम की वारी आई सुनया जरा कुरान बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अलम नशरह लक सदरक ववजाना अंक विसरक अल्लज़ी अलकज़हरक वरफ़ाना लक ज़िक्रक फ़इन्नमल उस्रि युस्रा इन्नमल उस्रि युस्रा फ़इज़ा फ़रग़्ता फ़न्सब वइला रब्बिका फ़र्ग़ब। मैं सदके जावा दूसरे नबियां दी वारी आई ते रब ने फरमाया सुनियो मेरे इब्राहिम दा तज़किरा करो अलैहिस्सलातु वस्सलाम मेरे मूसा अलै
علیہ السلام دا تذکرہ کرو، میرے اس میرے اسماعیل علیہ السلام دا تذکرہ کرو، میرے ادریس علیہ السلام دا تذکرہ کرو۔ فرمایا اونا نبیان دے تذکرے تسی کرو جدو پاک پیغمبر دیواری آئی، فرمایا ورفانا اللہ کا ذکرہ تہاڈا تذکرہ میں کراں گا۔ ایک واری پھر آکھو، ایک وار نا ابو لہب نے بکواس کیتا، پتا کی کہنے لگا، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تیرا ہاتھ ٹوٹ جائے، نعوذ باللہ، پاک پیغمبر علیہ السلام نو تانا دیتا، تیرا رب نے پتا کی فرمایا؟ مالک نے فرمایا سونے ہو جواب نہ دے، آجے میں آپ جواب دے آنگا، بسم اللہ الرحمن الرحیم، تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ و ما کسب سیصلا نارن ذات لہب ومراته حمالة الحطب فی جیدہا حبل من مسد۔ خالق کائنات نے فرمایا کون ہے تو میرے نبی نو تانا دین والا؟ ایک ہاتھ دا، تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تینو پتہ نہیں کہ مصطفیٰ دا رب زندہ ہے۔ سبحان، مل کے کہو سبحان اللہ، آواز نہیں آئی پھر کہو۔ فرمایا ابو لہب تینو پتا ہونا چاہیے مصطفیٰ علیہ السلام دا رب زندہ ہے۔ ایک سریکی زبان دے مولانا صاحب نے ترجمہ کیتا، کمال ترجمہ، بڑا کمال، کہندا ہے اللہ سائیں فرمیندے سونا تو مینڈا تے میں تینڈا، ای وچ ابو لہب کون ہے گینڈا؟ سونا تو مینڈا تے میں تینڈا، ای وچ ابو لہب کون ہے گینڈا؟ جیڑا نہ تینڈا تے نہ مینڈا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا رب نے شان بنایا، عزت عطا فرمائی، مقام عطا فرمایا۔ آؤ میرے دوستو سنو، صدقے جاواں، رب ذوالجلال اس قرآن پاک دے بارے اعلان فرما رہے ہیں، یہ قرآن جیڑا ہے کیسی پیاری کتاب، کیسی عظمت والی کتاب، کیسی عزت والی کتاب۔ رب کائنات نے فرمایا احکام الحاکمین فرما دے نے لوگو، افلا یتدبرون القرآن۔ تے ہور ایک مقام تے مالک کائنات نے فرمایا لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیت خاشعا متصدعا من خشیت اللہ وتلک الامثال نضربها للناس لعلهم یتفکرون۔ صدقے جاواں، قرآن پہاڑاں اُتے نازل ہوندا، پہاڑ میرے دوستو ہل جاندے، پہاڑ ریزہ ریزہ ہو جاندے۔ تے اگے سنو نا، صاحب قرآن دی واری آئی، میں صدقے جاواں پتھراں نے میرے مصطفیٰ نو سلام کیتا ہے، پتھراں نے میرے مصطفیٰ علیہ السلام دی ذات پاک نو سلام کیتا ہے۔ اس واسطے تانوں منظور دعوت دیندا ہے، انقلاب رب دے قرآن نال آونا ہے، انقلاب پاک پیغمبر علیہ السلام دے فرمان دے نال آونا ہے۔ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ اچھی بولو، ایک واری پھر بولو، جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ یہ گل سن والی دے، جب امت مسلمہ اذان سن کے مسجدوں میں آئے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ جب امت مسلمہ ساری حلال کمائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ جب امت مسلمہ ساری حج کو جائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ قبراں دے نہیں، درباراں دے نہیں، جب بیت اللہ کا طواف کرے گی چکر لگائے گی
قوم میں تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب مولویوں کی جماعت تھوڑا کھائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی ایک دعا کر دیو مل کے ہر معاملے چلا سونے نبی دا اطاعت گزار بنائے آمین کہو اچھی کہو اچھی لو آخری گل میں تہاڈی پوری کر کے اجازت چاہواں چونکہ مدنی صاحب آ گئے نے انشاءاللہ مولانا بنی امین عابد صاحب دا بھی بڑا ماشاءاللہ پکا پروگرام ہے وہ بھی امید ہے آن گے آخری گل سنو تو پھر میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں کر دے کرم میرے دکھڑے نے لکھاں میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں ماریاں مصیبتاں دا اپنے مالک نوں یہ گل کریا کرو عاجزی انکساری والی حالاں تہانوں وہ بندہ گل سنا رہا ہے جنوں مالک سونے نے پوری زندگی کوئی تکلیف تے دکھ آن ہی نہیں دتا میں صدقے جاواں مالک تو مارے آج بھی اللہ کے پیش کریا کرو مارے آ مصیبتاں دا مارے آ نصیب دا حال کوئی پوچھدا نہیں میرے جے غریب دا تیری ہی مرضی نال رواں کدی ہساں میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں انہو واز حق وابقا آخو سارے مل کے آمین اللہ سارے نو عقیدہ توحید دے آخو آخو میرے دوستو توجہ فرمایا جے میں جڑی گل تانوں سنانا چاہنا میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں توجہ فرمایا جے گل سن والی جے صدقے جاواں ہنجواں دے دیوے پھراں تھاں تھاں میں بالدا کوئی نہیں سونا اللہ ہور تیرے نال دا لگیاں نے جگ دیاں تیرے ول اکھاں میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں تو ایک گل کرن لگا تڑپ جایا جے اللہ تیرے پیار ورگا پتری واج تھوڑا جہا گھٹ کر ذرا دا اللہ تیرے پیار ورگا کسے دا پیار نہیں تیریاں نعمتاں دا کوئی بھی شمار نہیں بولن لئی زبان دتی چلن لئی لتاں میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں بڑا احسان ساڈے تے حمید مجید دا امتی بنایا سانو سونے حبیب دا ایڈا وڈا احسان کیڑے منہ نال دساں میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں بڑا سونا پیارا ملک ساڈا پاکستان چنگا نہیں جے ملیا سانو کوئی حکمران جیڑا بھی آیا انہیں ماریاں نے کھچاں میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں اور اے نہ سمجھیا جے بابی ڈر گئے نے مر گئے نے تلک گئے نے تلکو ملکو ہو گئے نے ٹرلو مرلو پھرلو ہو گئے نے جیڑا مرضی حکومت کرے سانو قرآن چاہیے نبی علیہ السلام دا فرمان چاہیے اسی حق دے حامی ہاں سچ دے حامی ہاں جڑا چنگا کم کرے ساری عمر روے جڑا پٹھے پاسے جائے گا چھوڑے لا دیاں گے موچھے پا دیاں گے نانی یاد کرا دیاں گے تارے وہا دیاں گے سر من دیاں گے گٹر تن دیاں گے اسلام چمکدا رہے گا پاکستان دمکدا رہے گا مر گئے ہو وہ انج نعرے ماری دے ایک واری مڈو سڑو نعرہ ماں ادھروں ادھروں مودی لات نہیں لاندا ادھروں مودی کہیں پاکستان پہ میزائل چلائیں گے پاکستان کو سرما بنا دیں گے سرما پھر تیری ماں پائے گی
ਗੂਠੀ ਬੰਦ ਕਰ ਮੈਂ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਲਿੱਤਰ ਕੰਨਾਂ 'ਚੋਂ ਧੂੰ ਕੱਢ ਦਿਆਂਗਾ ਚਵਲ ਜ਼ਮਾਨੇ ਦਿਆ ਪਾਕਿਸਤਾਨ ਪੇ ਹਮ ਮਿਜ਼ਾਇਲ ਚਲਾਏਂਗੇ ਪਾਕਿਸਤਾਨ ਕੋ ਸੁਰਮਾ ਬਣਾ ਦੇਂਗੇ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਚੌਲ ਵੀ ਕਰਨਲ ਨੇ ਕਾਰੀ ਨਵੀਦ ਹਸਨ ਲਖਵੀ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਚੌਲ ਵੀ ਕਰਨਲ ਨੇ ਤੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੇ ਲਗਾ ਫਿਰ ਐਸੇ ਕਰ ਦੇਂਗੇ ਐਸੇ ਕਰ ਦੇਂਗੇ ਐਸੇ ਕਰ ਦੇ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਕਿਸੇ ਦੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪਾਕਿਸਤਾਨ ਵੱਲ ਮੈਲੀ ਅੱਖ ਕਰਕੇ ਵੀ ਕੋਈ ਵੇਖ ਸਕੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਨੂੰ ਰੱਬ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਦੇਗਾ ਅਗਰ ਕੋਈ ਇੰਝ ਕਰੇਗਾ ਅਸੀਂ ਤੁੰਨ ਦਿਆਂਗੇ ਸਾਨੂੰ ਕੀ ਸਮਝਦੇ ਹੋ ਸਾਰੇ ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਹੋ ਇਸ ਵਾਸਤੇ ਅਗਲੀ ਗੱਲ ਮੌਲਾਨਾ ਸਰਦਾਰ ਅਲੀ ਸਰਦਾਰ ਨੇ ਇੱਕ ਗੱਲ ਹੋਰ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਕਰ ਦਿੱਤੀ ਇਹ ਜ਼ਰਾ ਸੁਣਿਆ ਜੇ ਮੌਲਾ ਸਜਦੀ ਚ ਸਰ ਹੋਵੇ ਤੇਰੀ ਹਮਦੋ ਸਨਾ ਹੋਵੇ ਮੌਲਾ ਸਜਦੇ ਚ ਸਰ ਹੋਵੇ ਤੇਰੀ ਹਮਦੋ ਸਨਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਹੋਂਟਾਂ ਤੇ ਹਰ ਮੁਸ਼ਕਿਲ ਦੇ ਵਿੱਚ ਤੇਰਾ ਹੀ ਨਾ ਹੋਵੇ ਮੌਲਾ ਸਜਦੇ ਚ ਸਰ ਹੋਵੇ ਤੇਰੀ ਹਮਦੋ ਸਨਾ ਹੋਵੇ ਨਬੀ ਹੋਵਣ ਵਲੀ ਹੋਵਣ ਸਾਰੇ ਤੇਰੇ ਸਵਾਲੀ ਨੇ ਕਈ ਪੀਰ ਵੇਖੇ ਮੈਂ ਜਿਹੜੇ ਬੱਚਿਆਂ ਤੋਂ ਖਾਲੀ ਨੇ ਉਹਨਾਂ ਰਾਵਾਂ 'ਤੇ ਚੱਲ ਤੂੰ ਵੀ ਜਿਹੜੀ ਮੁਸਤਫਾ ਦੀ ਰਾਹ ਹੋਵੇ ਇੱਕ ਵਾਰੀ ਫੇਰ ਆਖੋ ਸੁਭਾਨ ਇੱਕ ਵਾਰੀ ਮੁੰਡੋ ਸੁਡੋ ਫੇਰ ਆਖੋ ਤੇਰਾ ਦਰ ਛੋੜ ਕੇ ਅੱਲਾ ਕਿਸੇ ਦਰ ਮੈਂ ਨਾ ਜਾਵਾਂਗਾ ਮੁਸੀਬਤ ਵਿੱਚ ਕਬਰਾਂ 'ਤੇ ਤਰਲੇ ਮੈਂ ਨਾ ਪਾਵਾਂਗਾ ਮਦਦ ਮੰਗੇ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਮਦਦ ਮੰਗੇ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਮਦਦ ਮੰਗੇ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਮੇਰੀ ਐਸੀ ਜ਼ੁਬਾਨ ਹੋਵੇ ਮੌਲਾ ਸੱਜ